الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب منصوبات الأسماء لا ينالنا مفعول معه مبالو آخر المفاعيل السلاين ينالنا يتوسن حكمتين تنانتهيتنا لدمو يكررتنا ثم الاسم الصالح إلى الشارح لكونه مفعولا معه على ثلاثة أقسام دي مفعول معه تبلو للنصب زندا كالسبفيت جملة معلف على اللبات ياتي جملة فعل على اللبات وهي فعل معناهم حرفهم على اللبات جملة مقدم على اللبات بلنال سلزه مفعول معه تبلو للنصب اميتي لو سم لسوست كفلال اسم يجب نصبه مفعولا معه اسم يتشالل وهو الأرجح بإتباع على ثلاثة أقسام سلال من حيث الإعراب اسم الله سوست من إعراب يتشالل نا عندنا يمجمر أو كفل مفعول معه تبلو بيتشا منصبه واجب مهون علالو وقسم يترجح نصبه مفعولا معه على عطفه بألفه اسم الله كما عطف مفعول معه تبلو من نصب أرجح إما دفع اللال ده إما دفعه ودفيت عندما يفررولن لمعنى لهون يشلال ولاصطلاحا إن كسبتت نجر لهون يشلال عطف راجح ميون وقسم بعكسه ليلا وقسم دقمو سوستنيا وبزه قلبات مفعول معه بلو كما نصب يلك من مالته أرجح ميون مالته معطوف مارغو أرجح مهنال فأشار إلى الأول بقوله إلى ما يتعين نصبه مفعولا معه اندبا ماله وقد يجب النصب على المفعولية لمانع يمنع من العطف مفعول معه تبلو منصب قد هنال كما عطف مكلك النجر سلال نحو المثالين الأخيرين تنانت يايناتشو استوى الماء والخشبة ننا أنا سائر والنيلة هلتني مسلال لامتناع العطف فيهما من جهة المعنى كمعنى بكل نقول كصناعة بكل أيضا أن جاء الأمير والجيش السنة الفوتان استوى الماء والخشبة كمالت مكلك النجر على المعنى أنا سائر والنيل كمالت مكلك النجر سلال من جهة المعنى طيب نعم قالوا نجر قنال نعم قلي لبزو نجر سمت علي كذا محل بمعنى الاستدراك انفسر استوى بمعنى تساوى استوى لتشارك أرجن كفسرنا قالوا لم يمتنع العطف بالرفع في الثاني منهما فلذي ሁለተኛው ላይ بالرفع كما عطف مكلكل ነገር የለም እንግዲህ استوى قدم ያልነው ውሃው ታች ነበር ይሄ خشبا ማለት مقياس معروف ነው ብለናል እስያለ ارتفاع ያረገ استوى مع الخشبة እዛ مقياسو ጋር እኩል ሆነ ማለት ነበር አሁን ግን استوان تضمين يتساوان معنا كستنا والخشبة كمالت مكلكل النجر يلم لأن المعنى حينئذ استوان بمعنى تساوى كفسرنا معنى أمي ونوال تساوى الماء والخشبة في العلو فكفتا أكوكله نمالتنا أمي هنا أي صعد الماء حتى بلغ الخشبة فليست الخشبة أرفع منه سلزق كلنا تشو ይሄ ተሳዊው ከውሃውም ተገይቷል ከخشባይቱም ከሚቅያሷም ተገይቷል ይሄን استوان بمعنى تساوى ካረግ የሚከለክል ነገር የለም ማለት معناه الحقيقي ሚዞ ግን استوى والخشبة አይቻልም ምክንያቱም ትናንት ብለናል خشባይቱ ሙዕወጃ ሁና እንደገና ቀጥ ብላ ውሃው የሄደ እሷ ቀጥ ይያለች ሁላቸውም ሙሻረካ አረጉ باستواء مالت سلال عدل يتعين النصب يالنا يعني المعنى يستوان معناه الحقيقي كايناي إلى مثال مما يتعين فيه النصب على المفعولية ونحو قولك لمن ينهى عن القبيح ويأتيه طيب
ይሄ ደግሞ አሸባብ ትናንት ዘከርናቸው ሸርጦች ላይ ከሚያመጡት አምሳያ ነው لا تنهى عن خلق ብሎ ምንድነው የሚለው አሸባብ ሸዕሩ በይቱ وتأتي مثله ይሄ ተእቲየ መፍዑል ማህ አይደለም ይላሉ ምክንያቱም መፍዑል ማህ የሚባለው ነገር ምን መሆን አለበት ብለናል ምን ብለናል ትናንት አሸባብ ስም መሆን አለበት ብለናል ይሄ ስም አይደለም አሁን ደግሞ ከሌላ በኩል ሊያዩት ነው ይሄንን አባባል ሰውየው መጥፎ ይሰራል ሰውን ከዛ ከመጥፎ ይከለክላል ይሄን ሰውዬ ምን ትለዋለህ አንተ لا تنهى عن القبيح وإتيانه ከመጥፎ አትከልክል አንተ ያንን መጥፎን መስራትህ ጋር ስለዚህ ወኢትያነሁ ማለት ምንድነው ይያልን ነው ሙተዓይን ነው طيب بالنصب وإتيانه إذ لو جر بالعطف عن القبيح بالنو بمجرور وعطفا وإتيانه بالنلال لكان المعنى لا تنهى عن القبيح وعن إتيانه معناه دقما تفلق كقبيح أتكلكل قبيح كمسرات ما أتكلكل وهو خلاف المعنى المرادي يتفلقوا معنى قلب باجنو إيه يتفلقوا أنت مطفو يسره كقبيح أتكلكل يا بابالو طرو አይደለም ተብሏል ያሸባው ጥሩ አይደለም አንተ خير መጥፎም ብትሰራ ምን ማድረግ አለብህ መከልከል አለብህ ምክንያቱም እንግዲህ መጥፎ እየሰራ ከመጥፎ ማትከለክልም ከሆነ ይሄ ደብል ማዕሲያ ነው የሚሆነው አንተ እየሰራኸው ደግሞ ብትከለክል ጥሩ ነው الامام القرطبي اذ ላይ የጻፉት አለ ተፍሲራቸው ላይ ብለናል አምር ቢልማዕሩፍ ነህ عن المنكر የሚያረጉ ሰዎች እንግዲህ ዋናው አንተ እየሰራህ ሲሆን ነው ማዕሩፉን እየሰራህ ቀቢሑን እየራቅክ ከሆነ ሰዎችም ይቀበሉሃል አጅርህም ግን ይሄን ማረጉ ሸርጥ አይደለም በሚል አመጣቸው አድላዎች ይኖራሉ ይታያሉ ዛሬ ጣይ ስለዚህ አሁን እዚህ ላይ لا تنهى عن القبيح وإتيانه እንጂ وإتيانه አይቻልም معناه ስለሚበላሽ ሌላው مثال ونحن مات زيد وطلوع الشمس بالنصب زيد موت ፀሐይቱ መውጣቷ ጋር ፀሐይ እየወጣች እያለ ሰውየው ሞተ إذ العطف يقتضي التشريك في المعنى مات زيد بله وطلوع الشمس بتل زيد موت طلوع الشمس موت معناتنا من الردة وطلوع الشمس لا يقوم به الموت طلوع الشمس من إلى ماله موت بسرو هيركمنا ስለዚህ እዚህ አሁን ተባሉ አምثላዎች ላይ በአጠቃላይ مفعول معه تبلو من نصب متعين وقوله تعالى فأجمعوا أمركم وشركاءكم اتلوا عليهم نبأ نوح في قصة نوح عليه السلام الآية 71 من سورة يونس سبا عندنا كسلا سلذ فأجمعوا فعلنا فاعلنا أمركم مفعول بهنا يه وشركاءكم املوا بمندنا يتنسبوا يالنا يا شباب ايه بمعنى مفعول معه تبلو እንጂ አምረ ባለው በመፍዑል ቢህነት ተዓጥፎ አይደለም ይሄም ሌላ ነገር ስላለ እንግዲህ ኢዕራቡ መፍዑል معه ብናረገው ነስብ ነው ማዕጡፍ ብናረገው على المفعول به ምንድነው የሚሆነው መንሱብ ነበር ግን ነስቡ ይሄ የመፍዑል معهነት ነስብ ይታየናል እዚህ ላይ አይ مع شركائكم ማለት ነው አለ እናንተም የናንተ ሹረካዎችም አምራችሁን ሰብስቡ ማለት ነው እንጂ አምራችሁንም ሹረካዎቻችሁንም ሰብስቡ ማለት አይደለም አይ مع شركائكم وليست الواو عاطفة وشركاء سنل ያለችው ዋው በአምረ ላይ መታጠፍ ዋው አይደለችም لأن أجمع لا يقع على الشركاء إلا وهي نوال أجمع مبالو نقر بشركاء لا يسلم يكسد لا يقال أجمعت شركائي إنما يقال جمعت شركائي وأجمعت أمري ينقل لي ليلا فننو دقمو يوم يصرف فننونا مبالو يا شباب جمع كهنة يا لهمز مالتنا ثلاثي
معنويንም ነገር حسيንም ነገር ለመሰብሰብ ጀማዓ ይባላል አሁን ጀማዓቱ አምሪ ነው የሚባለው ያልን ነው ስለ حسዩ ደግሞ ጀማዓ ማለን ይለናል አላህ Subhanahu Wa Ta'ala ጀማዓ ማለን ማል حسይ ነው معنوي ነው ይሄ አጅማዓ ከሆነ ግን ለምንድን ነው የሚባለው ይያሉ ነው ለማዕናዊ ነገር ብቻ ነው የሚሆነው አጅማዓ رأيه أجمع أمره أجمع كذا እንጂ ለحسይ ነገር ስለማይሆን በሹረካአ ላይ ልታጠፍ አይችልም ወሹረካአኩም طيب ሌላ የሚቻልበት በኩል የሚያው ሰዎች ይኖራሉ አልፋቂህ እዚህ ቦታ ላይ ይሄን አንዱን ወጅህ ብቻ አስብተው ሄዱ طيب ስለዚህ ሙተዓይን የሆነው አምሳያ ብዙ ሚሳሎች አምሲላዎችን አየን وقد يترجح النصب مفعولا معه على العطف لأمر صناعي ይሄም እንግዲህ ሁለት ይበቃል በሚሉት ሰዎች ነው ሙተዓይን ከሆነው የሚቆጥሩትም አሉ በዛ በኩል ከሆነ አይመችም ሁለተኛ አድርጎ መቁጠሩ አምር ሲናኢ ማለት ለማዕናዊ ነገር ሳይሆን እስጢላህ የተስማሙበት ነገር አለ አለይኩም ሰላም ለዛ ሲባል መፍዑል معه ተብሎ መነሰቡ አርጀህ የሚሆንበት ተርኪብ አለ مثال نحو قمت وزيدا لبب قمت قومكኝ አለ متكلم وزيد بتلم وزيدا بتلم معنى የሚከለክል ነገር የለም ግን صناعة من የሚል ነገር አለ የሚከለክል ነገር አለ አሁን በፊት ብዙ ጊዜ መቀራው ቤት አለ وإن على ضمير رفع متصل عطفت فافصل بالضمير المنفصل ቁርአን ላይ اسكن انت ብዙ ቦታ አለ طيب ስለዚህ او فاصل ما ይላሉ ፋሲል ሌላም ቢሆን وبلا فصل يرد في النظم فاشية وضعفه اعتقد شعر لا يالا فصل ይገኛል لكن ضعيف መሆኑን اعتقاد አድርግ ይላሉ እዛው ለምሳሌ قمت وزيدا ارجح قمت وزيد كمالت لمعنى ሳይሆን ለምንድነው ይያሉ ነው لامر اصطلاحي صناعي ለሆነ ነገር لأن العطف على ضمير الرفع المتصل لا يحسن إلا مع الفصل ضمير الرفع المتصل ማለት ይሄ እንግዲህ قمت ነው ታው ይሄንን ዘይድ የሚለውን በታው ላይ ማዕጠፍ ያለ ፋሲል ሐሰን አይደለም ጥሩ አይደለም ማለት ولا فصل አሁን ፈስል የለም እዚህ ቦታ ላይ قمت ብለህ ፋሲል ስለሌለ ወዘይዱን ከማለት አርጀሁ የቱ ነው ያሉን وزيدا ይሄ የባዕዱ الائمه አባባል ነው وزيدا يتعين የሚሉ ይኖራሉ اخر البحث ላይ እናያል فرجح النصب وزيدا ማለቱ አርጀህ ተደረገ على الرفع وزيد كمالت لسلامته منصب سلاماوي ስለሆነ من ارتكاب وجه ضعيف ደካማን በኩል ارتكاب ከማድረግ عنه مندوحة እንግዲህ ከሱ መውጫ ያለ مخرج ብለው ነው የሚፈስሩት منduha ማለት መገፍተር ይሉታል ግን مخرج ያለው ነገር ارتكاب ከማድረግ መውጫ ያለ ያንን ضعيف وجه ارتكاب ላለ ማድረግ وزيدن ያለው አርጀህ የሆነው ለዛ ነው ስለዚህ وزيدን ይቻላል ማለታቸው ነው ባሆኑ አባባል على المرجوحيه قمت ግን ስናይ ያ ሸባብ ቁርአን ላይም ብዙ አምስላዎች አሉ ብለናል አሁን አንዱን ዘክረናል አሐዲስም ላይ ብዙ አሐዲሶችን ስናይ ያ ሸባብ እንደዛ ነው የሚለው የአይሻ ሐዲስ የሌሎችም አሐዲሶች ضمير الرفع ሆኖ متصل ከሆነ ሊያጥፉበት ሲሉ የሆነ ضمير منفصل አምጥተው ከዛ በኋላ ነው የሚያጥፉበት والفرق بين الرفع والنصب قمت وزيدنا قمت وزيدا بمعنى በኩል ደግሞ ያለው ልዩነት አሉ معنى كمعنى بكل ያለው ልዩነት أن النصب يقتضي مشاركة زيد للمتكلم في القيام في وقت واحد قمت وزيدا የሚለው متكلمنا زيد في وقت القيام ባንድ متشارك መሆናቸውን ይጠቅመናል አሉ በነሰብን ሰዓት بخلاف الرفع قمت وزيد ባለው ግልባጭ እንግዲህ ዋዊቱ ዋው العاطفه معناውን ብዙ ቦታ ሳልፈና ሊመጣም ይሆናል ወደፊት لمطلق ምንድናት ብለናል ያሸባብ الجمعنا قمت وزيد ስትል አንተ ፊት ቆመህ እሱ ኋላ ቆሞ ሊሆን ይችላል እሱ ቆሞ አንተ ቆመህ ሊሆን ይችላል አብራችሁ ስለዚህ ፈርቁ ይሄ ነው አሉ فإن زيدا بعطف ቦታ وزيد سنل وإن شارك المتكلم في القيام
قياما بماسغنيت متكلم مشارك كان بيهون لا يلزم أن يكون قيامهما في وقت واحد يهنا ياسيز معطفو نسبو ግን ይሄንን ያስይዛል በማዕና በኩል ይሄ አለበት አሉ ግን ይሄ በማዕና በኩል ታይቶ ሳይሆን አርጀህ የተደረገው ለአምሪን ምንድነው ይያሉ ሲናኢ ورجحان النصب فيما ذكر أو نتذكره مثال لاي فيما ذكرم لنل እንችላለን مصنف بلن معناتنو أرجح مهونو هو ما في التوضيح توضيح የሚባለው كتاب ላይ ያለው أرجح ነው የሚለው እሱ ላይ ያለው ነው አሉ وجزم ابن الحاجب في كافيته بوجوبه قمت وزيدا واجب እንጂ راجح አይደለም በማለት ካፊያ የሚባል كتاب ላቸው ላይ قرط وسنوال إلى وكذا ابن هشام في شرح القطر ذي ابن هشام الأنصاري متن القطر مالاتشو قطر الندى شرحهم مالاتشو على المتن إذا شرحتشو لاي إذا تركب لاي قمت وزيد أيتشالم قمت وزيدا واجب نوبلا وساتشوم جزم أرقوال إلى وقال إنه الأصح على غير بابه ነው እንላለን እንግዲህ ያኛው አይበቃም እየተባለ ዋጅብ ነው ስለተባለ انه صحيح ነው እንጂ አለዛ راجح አለው ጋር አንድ ይሆንብናል افعل التفضيل على بابه ነው ታል طيب ሁለቱን በዛሃየን ሶስተኛው وقد يترجح العطف عليه ايه عليه يا شباب يترجح معمول ነው يعطف አይደል اي على النصب عطف مفعول معه بلو كما نصب دقمو أرجح ميهونبت على نحو المثال الأولي يمجمر يون مثال يمثل وهو لدقمو للنوصل راكا جاء الأمير والجيش إذا لا يا شباب جاء الأمير والجيش يتشالل بلنا مفعول معه تبلو من نصبه لكن على المرجوحية الراجح العطف لأن معنى الواو أصلا للعطف سلونج جاء الأمير والجيش أرجح ونحو جاء زيد وعمر وعمرا متشالوغا وعمر أرجح فالعطف فيهما أو نتذكرت مثالين لاي وفيما أشبهاهما مما هو خال عن ضعف من جهة اللفظ والمعنى قد من دالنو كلفظ بكل يا أمري لشيء اصطلاحي قد من دالنو كمعنى بكل كضعف يقلل يراك هنا تركب لا بمولو مع الطوف أرجح من النصب على المفعول معه بلو كما نصب عطف أرجح لأنه الأصل في الواو وقد أمكن أي بلا ضعف النران أصل واو لاي ياو عطف سلوهنا تشريكنا لمطلق الجمعنات اندزا سلوهنا بلا ضعف كتمت لا في اللفظ ولا في المعنى كما نصبوا مرفع مع الطوف نو من الصوان المنقذي ይሄ ማዕጡፍ የሚባለው ታቢዒ ስለሆነ من التوابع على حسب المعطوف عليه ነው የሚሆነው ስለዚህ መረፈዑ ብቻ ብለን አንቀይድም ማዕጡፍ عليه እንደሆነው ማድረጉ ማዕጡፍን አርጀሑ ነው አሉ ومحل رجحان النصب او العطف من لو ደግሞ አሉ منصبو ነው አርጀሑ ወይ ማዕጡፍ ነው ብለን የምንልበት ቦታ اذا قطع النظر عن مراد المتكلم بغض النظر عن مراد المتكلم تناغاريون سويه ፍላጎት ሐሳቡን ግምት ውስጥ ሳናስገባ የቀረን ጊዜ ነው ስለ ህጉ ዝም ብለን ስናወራ እንዲህ እንላለን አሉ لاختلاف معنى النصب والرفع ይሄን ምንለው የረፍዑና የነስቡ ማዕና ስለሚለያይ اما اذا نظر اليه اي الى مراد المتكلم ሐሳቡን ወደሱ ግምት ውስጥ ካስገባን እሱን فإن قصد المعية نصا تعين النصب هو متكلم نصا إن يفلكت معية أنه قال من ما رقنا يتعينوا بالصلاة من الصبو يتعين بتا وإلا فالعطف يفلقوا دقم عطف نصا عطف كوانا يفلقوا مع الطف يتعين بتا فلا يتصور رجحان أي إذا نظرنا إلى مراد المتكلم يهنا أرجحه أي صور طيب ስለዚህ ተቀድም ያዘከርነው ሸርጥ አለ فعل ሊያልፍ ወይ ደግሞ የፊዕልን ማዕናና ሐርፍ የያዘ ጁምላ ስም ማለፍ አለበት የሚለውን ሸርጥ ደግሞ ሲያመጡ በአንዳንድ አምሲላዎች ላይ ያልተበላሸም ወይ ለሚለው فإن قلت شرط المفعول معه أن يسبق بفعل أو ما فيه معناه وحروفه مفعول معه تبلو للنصب زندا
بفعل لقدم ويدقمو فعل كالقدم فعل معنانا حرف يازسم لقدمو شرط عدل ببالال فما تصنع في قولهم ما أنت وزيدا تنصبوا تسمتوا الانجليزي عرب وشاشة ما أنت وزيدا أهون وزيدا من بلو تنصبونه يالون مفعل معه كسب فيت فعل يلا يفعل معنى أن حرف مياز اسم يلا يتذكروا حرفنا ما حرفنا أنت ضميرنا أو كيف أنت وقصعة من ثريد سلاهنم كيف أنت لنا وقصعة نصبوت متعدل يهشرت ما يتقيتوا البيبان بالنصب أي في المثالين مالتنا مع عدم الشرط المذكور يا وسانو شرط على مجنيته فالجواب أن الفعل موجود تقديرا ملساتشن من النوال فعلو لفظا إن كان باينور من دنا اللالو تقديرا سلالنو لأن أنت فاعل لفعل محذوف أنت ملو لتتعالى فعل فاعل نوال أهون انداله هنا يدلم أهون ضمير من دنا ببالا شباب منفصل بارز جن أنت لفعل فاعل سيهون دقمو أي ظهر بلنا استتارو من دنا من الله شباب أنت لفعل فاعل سيهون واجبنا جائزنا واجبنا لذي أنت هون انداله فاعل نمالتاچو أيدل والتقدير ما تكون أنت وزيدا እንግዲህ ما تكون ስንል ምን ተሆነ ይሆን ነው ይሄ ተኩኑ ውስጥ ማን አለ አንተ አለ ተኩኑን ስንጥለው ያ ሙስተቲር የነበረው ነገር ምን ሆነ በረስ ወንፈصل ما انت وزيدا المهم እዛው مفعول معه ላይ የተወሰነ حكم ካብራሩ በኋላ وبعد ما استفهام او كيف نصب بفعل كون مضمر بعض العرب يلال ስለዚህ እነዚህን ሁለት ምሳሌዎች ሲጠቅሱ የተጣለ ከውን ፊዕል ቀድረው በዛ ነው የነሰቡት መፍዑል معه አርገው ስለሚሉ አሁን ይሄ ተኩኑ ያለው محذوفا እሱ ነው የነሰበው ይሄንን ወዘይደን የሚለውን وكيف تصنع وقصعة من ثريد ነበር በዚህኛው ሰውዬ ተስናዑንም እንግዲህ እየቀደሩ ነው ያኛው ግን بفعل كون ስላሉ وكيف تكون وقصعة من ثريد فلما حذف الفعل وحده فعل كفعل سايون فعل راس انچلو ብቻውን ሲጣላሉ برز ضميره وانفصل فعل بمتى مستتر وجوبا የሚሆነው የነበረው ባሪዝ ሆነና منفصل ሆነ ስለዚህ በተቅዲር ምን አለ ያሉ فعل አለ ብለው መልስ አቀረቡ طيب ይሄ እንግዲህ አንዳንድ አረቦች አባባል ነው ሁላቸውም አይጠቀሙትም ይሄን ተርኪብ فصل واما المشبه بالمفعول به مفاعلوች አልቀዋል ብለናል خاتمه المفاعل مفعول معه مفعول به መስሎ ደግሞ የሚነሰብ ነገር አለ እሱ صفه مشبهه የሚባል ባብ ራሱን ይቻላል በሰፊው እዛ ላይ ያመጡልን ይሆናል አሁን من المنصوبات ስለቆጠሩት ባጭሩ ቀጨፍ አድርገው ይነግሩናል وهو معمول الصفه المشبهه يتمثلت مالتنا ያቺ صفه باسم الفاعل المتعدي لواحد نونا فنحو وجهه من قولك زيد حسن وجهه بنصب الوجه زيد نالكنا نعم حسن وجهه نبر የሚባለው ይሄ وجه له لحسن فاعل ስለነበረ لازم ናት وصوغها من لازم لحاضر كطاهر القلب جميل الظاهر صفه مشبهه متسوغው ለከላዚም فعل ነው ብለዋል እንደዛ ብለው ሲያበቃ ደግሞ በኋላ ላይ ምን ይላሉ وعمل اسم فاعل المعدى لها على الحد الذي قد حد متعدي هو اسم الفاعل سرا لصفه مشبهه አላት በዛው በታወቀው ህግ መሰረት ይላሉ ስለዚህ አሁን ይሄ ዘይዱን ሐሰኑን وجهه بنصب الوجه ስለዚህ وجهه ምን እንበለው በምን ተነሰበ مفعول به እንዳንለው حسن ምንድነው ይያልን ነው لازم ነው
ተሚዝ እንዳይሆን ማዕሪፋ ነው ምን ብለው ነሰቡት ምን የሚል ስም ሰጡት ሙሸበህ بالمفعول به እቺን ሲፋ ሙሸበሃ እንደ ወደ አንድ እንደሚራመድ እስመል ፋኢል አስመስለው مرفوعا ነስበውባት ነው والأصل ለዚህ ሲፋ ሙሸበሃ ባጭሩ ያ ሸባብ مفعول به አይነስብም ሙሸበህ بالمفعول به የሆነ ነገር ምን ያረጋል ይሉ ነው ينصبا مفعول به يمنصب አቅም የለውም صفه مشبهه طيب والاصل تركيب اصل من النبر قالوا زيد حسن وجهه بالرفع نبر ايه وجهه እንግዲህ ለሐሰን فاعل ሆኖ ነበር የተረፈው لكنهم اي النحاة او العربة لما قصدوا المبالغه يسويون يزيد ማማር ላይ ሙባለጋ ጭማሪ ሲፈልጉ حولوا الاسناد اسناد الحسن قلبتوا تازوروا تالو عن الوجه الى ضمير مستتر في الصفه قد حسن وجهه سن له حسن ود وجه نبر يتطغى ياله مبالغه سيفلقوا حسن ود مرفوع ود وجه كما استغات يلك ود ضمير مستتر في الصفه ودذا تحويل ارغوت حسن راجع يا ضمير من ملس الى زيد ወደ ዘይድ የሚመለስ ያ ضمير مستتر ليفيد ይሄን ያረጉት እንዲጠቅመን تعميم الحسن له ለዘይድ እንዳለ በአጠቃላይ ሁለመናው ያምራል ማለትን እንዲጠቅመን فقيل فصار الى لኛ فقيل زيد حسن እንግዲህ زيد حسن ማለት አይ هو እንዳለ ዘይድ ያምራል ማለት ነው ثم نصب وجهه ملون تنصب تشبيها بالمفعول به زيد حسن سنل هو على ايه حسن اسناد يتدرجوا ወደዛ ወደ ضمير ነው ليفيد التعميم ከዛ በኋላ እንደ መፍዑል ቢህ አድርገው ይሄንን መርፉዕ የነበረውን ነገር መንሱብ አድርገው አመጡት لأن من حسن وجهه حسن اسناد الحسن الى جملته ፊቱ ታማረ ፊቱ ከሆነ እንዲዛ في نظر المخطوبة نووي من ይላሉ ብለናል ያለው ፊቷንና ከፋን ይላል የማማር የምናምን ይሄ ፊት ይገልጻዋል ይላል ፊቷ ካማረ ሌላውም ሁለመናው ምን ያረጋል ማለት ኑዑማ የሚባለው ነገር ደግሞ የመለስለስ መሻከር የሚባለው በእጅ ይለያል እጇን ካየና እንትን ናዒማ ሆና ካያት ሌላውም አካል ያው ይመራል ይሉና ከፋንና ወጅሃን እንጂ አይቻልም ብለው የሌሎችን አስተያየት ምንድነው ይላሉ ብለናል ያሸባ ሰሞኑን ቀርታ ስለዚህ አሁን ይሄ የሚለው ይሄ እንዴት ሆነ ዘይዱን ሐሰኑል ወጅህ ነበር እንጂ ወይ ሐሰኑን ወጅሁ ነው ለምን ተባለ ፊቱ ካማረ حسنን ወደ ጁምላ ወደ አካላቱ እስናድ ማድረግ ስለሚቻል وليس مفعولا به ايه وجهه ያለው በሐቂቃ መፍዑል ቢህ አይደለም ለምን لأن الصفة قاصرة كفعلها قاصر ማለት ምን ማለት ነው ብለናል لازم غير متعدي ማለት ነው እንደ ፊዕሏ እንደማይነስብ حسن وجهه ነው የሚባለው حسن كذلك እንደ ፊዕሉ وجهه እንጂ ይرفعል እንጂ አይነስብም ፊዕሉ እንደማይራመድ እሱም አይራመድ ولا تمييزا تمييزም አይደለም አሉ لأنه معرفة بالإضافة وجهه هو سنل ወደ ضمير ስለተጠጋ ተምይዝ ምንድን እንጂ አይሆንም ብለናል ያሸባ ነኪራ እንጂ አይሆንም ይሄም የሁሉም አባባል አስመስለው አቀረቡት የሚخالፉ ሰዎች አሉ بعد الحال يمጣልናል ተምይዝ وسياتي الكلام عليه مع زياده في محله الصفه مشبهه باب ራሱን የቻለ ስላለ ሌሎችም መሳኢሎችና ቡሑሶች ጨምረን ቦታው ላይ ሰፊ ይመጣልናል አሉ نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على